ورحمة الله وبركاته. مرحبا بكم في هذه الحصة هذه. في هذه الحصة إن شاء الله غادي نشوفوا l'exercice 12 ديالنا من الدرس ديال notion de la logique. Alors, في هذا l'exercice, on considère la proposition P, donc étant une proposition. La première question, je نطلبوا منا déterminer la négation de P. Donc, كيفاش نديروا la négation d'une proposition? Alors, réponse. Donc, pour la première question, déterminer la négation de P, on a la négation de P et la négation de P et P bar, la négation كنرمزوا à P bar. إذا إلا كانت هذه proposition P, la négation كنرمزوا à P bar. شنو غادي تولي هاد quel que soit؟ كنا عارفين quel que soit تولي il existe au moins n appartenant à n, هذه ما تتبدلش. وهنا il existe au moins x تترجع quel que soit x appartenant à n. وهنا x inférieur à n تترجع x supérieur ou égal à n. Alors voilà la première question. Pour la deuxième question, montrons que P est fausse. بينو P est fausse. حنا كنا عارفين قبل فاش نكون عندنا une proposition بحال هكا فيها quel que soit il existe x tel que x inférieur à n وطلبوا منا نبينو la proposition est fausse. باش تكون شي proposition ديال quel que soit كنحاولوا نديرو le raisonnement par contre-exemple. Mais هنا عطاونا déterminer la négation de P. كاينه فكره واحده اخرى الا بغينا نبينو P fausse il suffit de montrer que P bar est vrai. Et P et P bar ont la même valeur de vérité. Donc, ont une valeur de vérité les opposée. Ou là, donc, là, quand P vrai, qu'est-ce qu'on P bar fausse. Là, quand P fausse, qu'est-ce qu'on P bar vrai. Maintenant, donc, il y a bien P et montrer que P est fausse. Il suffit de bien P bar est vrai. Qu'est-ce que je veux dire P bar est vrai. Là, P bar, كيقول لك قراو هذه البروبوزيسيون باش نفهموها. اذا كيقول لك كاين واحد العدد ان ابارتونون ا ان كيف ما خديتي اكس دائما اكس غيكون كبر من ان. كيف ما خديتي اكس في ان دائما اكس غيكون كبر من ان. فريمون الا دورنا هذيك الماركه مزيان فعلا كاين واحد اونتي ان اللي كيتسمى ان. الا خديتي كاع لي زونتي غيكون كبر من ان. شكون هو؟ يسوفي تاخذ اصغر عدد في ان. كاين واحد العدد في ان tel que كاع لي زيكس اللي كاين في ان اكس كبر من ان. يعني كاين واحد العدد ان اللي صغر من كاع لي زونتي. ان صغر من كاع لي زيكس. صغر من كاع لي زيكس. شكون هو العدد في ان اللي صغر من كاع لي زونتي؟ هو تري بيان هو زيرو. الوغ الا خديت ان هو زيرو كيما خديتي اكس في ان غادي يكون اكس كبر من زيرو. دونك شنو غادي نديرو هنا؟ pour montrer que P est fausse, il se fait, pour montrer que P est fausse, il se fait de montrer que P bar est vrai. Que P bar est vrai. Donc pour montrer que P est fausse, il suffit de montrer que P bar est vrai. Donc كيفاش غادي نديرو نبينو P bar est vrai. Donc باش نبينو la proposition vraie, pour cela شنو غادي ناخدو n on prend n égale 0. لا خديتي n هو 0 on a bien كيما خديتي x quel que soit x appartenant à n x غادي يكون كبر من تساوي 0 فعلا حيت l'ensemble n هي l'ensemble des entiers. Il y a 0 1 2 3 jusqu'à l'infini. donc كاع لي x اللي كاينين في n كيكونوا كبر من 0. يعني الا خديتي n هو 0 كيما خديتي x appartenant à n x غادي يكون فعلا كبر من 0. دونك شنو غادي نقولوا P bar est vrai. حنا بينا P bar est vrai. كيفاش بينا P bar est vrai؟ دونك لقينا واحد n tel que كيف ما خدينا x في n x غادي يكون دائما كبر من n. و n اللي لقيناه هو 0.
يعني يسوفي تلقى أصغر عدد في n اللي كيحقق هذه. دونك P est fausse. احنا هكا بينا P est fausse. Donc voilà, on a terminé l'exercice. Donc une question est celle-là, deux questions. Donc la première, la négation, la deuxième, la valeur de vérité. بينو P بأنها fausse. Donc voilà كيفاش درنا. هنا واحد الملاحظة فاش بغينا نبينو P est fausse مشينا خدنا P bar بينها est vrai. Donc بينها P bar est vrai. كان ممكن نبينو ديريكتومون بأن P est fausse. وقلت لكم سابقا لو بغيتي تبين هذه فوس باش تكون اون بروبوزيسيون ديال كيلكو سوا وبينتيها فوس باغي تبينها فوس كيفاش كدير تبينها فوس. دونك اي سو في هنا كتلقى واحد ليليمون كينفيريفي با هذا. واش كنا هو ليليمون اللي كينفيريفي با هذا هو نفسه اللي خدينا هنا هو زيرو. دونك الا خديتي هنا هو شنو قال لك هنا كيلكو سوا الا بارتنون ان غادي تلقى واحد اكس صغر منه. يعني كيما خديتي واحد اونتي غادي تلقى واحد اونتي اللي صغر منه. ولكن إلا خديتي زيرو ما غتلقى حتى شي اونتي اللي صغار منو ستريت. دونك هكا غادي نكونو بينا بأن بي اي فوس ديريكتومون. دونك ميرسي دو فوتر اتونسيون. نتلاقاو ان شاء الله في الحصه الجايه باش نشوفو تتمه التمارين. ميرسي.